صحابی اگر نہ بچیا تے نماز نبی دی کیویں بچݨی ہئی؟ صحابی اگر ایمان اچ کائنا ریہے ہن، حج کیویں ساݙے تک آئے؟ صحابی اگر ایمان اچ کائنا رہیا، ساݙے تک نبی دا روزہ کیویں آئے؟ صحابی اگر ایمان اچ کائنا رہیا، ساݙے تک زکوٰۃ کیویں آئی ہے؟ اے ساݙی اماں ہے، اے ساݙا ابا ہے، اے ساݙا بھرا ہے، اے ساݙی بھیݨ ہے، اے ساݙی بیوی ہے، اے جنازہ ہے، اے نکاح ہے، اے خوشی ہے، غمی ہے۔ اگر صحابی ایمان اچ کائنا رہیا ہا تے رشتیاں دی ونڈ کئیں سکھائی ہے؟ اگر صحابی ایمان اچ کائنا رہیا، اے قرآن دے 30 سپارے کئیں ݙسائن؟ صحابی رسول اگر ایمان اچ کائنا رہیا ہا، اے ہمسائیں دے حقوق کئیں ݙسائن؟ جیڑھے ابے دے خلاف عدالتاں اچ کیس کر کے اپݨے حق ودا لڑدئیں، اے زمینیں دے ورثے تے حق کئیں ݙسائن؟ اگر صحابی رسول ایمان اچ کائنا رہیا ہا، حلال تے حرام دی تمیز کئیں کرائی ہے؟ اللہ آہدے خبردار، خبردار، اپݨا ایمان تے عمل برباد نہ کر، اپݨے آپ کوں سنبھال کے رکھ، انہاں لوکاں دے بارے زبان نہ کھولی کر جنہاں کوں میں آپ چݨیے می، ول میں آپ انہاں دا امتحان وی گھدے می، ول میں آپ اللہ نے انہاں دے دلاں اچ ایمان وی لکھ چھوڑے می، تے آخر اچ مہر دے طور تے میں اللہ نے انہاں دے دلاں تے اپݨا ہتھ وی رکھ چھوڑے می۔ جیڑھا صحابی دا منکر ہے، میں واضح لفظیں چ آکھاں، او سمجھو اللہ دی ونڈ دا منکر ہے۔ صحابی پیسے نال نہیں بݨدا، صحابی عقل مندی نال نہیں بݨدا، صحابی حسن نال نہیں بݨدا، صحابی اچی قوم ہووݨ دی وجہ توں نہیں بݨدا، صحابی تاجر ہووݨ دی وجہ توں نہیں بݨدا، صحابی کاروباری ہووݨ دی وجہ توں نہیں بݨدا۔ اللہ چناؤ کریندے، اے اللہ دا چناؤ ہے۔ میں بلال حبشی کوں صحابی نہیں بݨایا، میں حضرت عمر کوں صحابی نہیں بݨایا، نہ تہاݙے وس ہے نہ میݙے وس ہے۔ اللہ آہدے میں چݨیے می، میں چݨیے می، میݙے چناؤ تے اعتراض نہ کرائے۔ خبردار، ورنہ تباہ و برباد ہو ویسو، ورنہ مارے ویسو۔ جیڑھا میں چناؤ کیتے، میݙے چناؤ تے تنقید نہ کرائے۔ صحابی رسول کوں برا الاوݨا، ایویں سمجھو اللہ دے چناؤ تے اعتراض کرݨ ہے۔ صحابی اوکوں آہدن جیندا اللہ چناؤ کرے، صحابی اوکوں آہدن جیندا اللہ امتحان گھنے، صحابی اوکوں آہدن جیندے دل دے اندر صفائی خود اللہ آپ کرے، تے صحابی اوکوں آہدن جیندے دل دے اتے ایمان وی اللہ آپ لکھ چھوڑے۔ کتھاں لکھیا کھڑے؟ اللہ آہدے أولئك كتب في قلوبهم الإيمان۔ اللہ پاک فرمیندے، كتب، واحد مذکر غائب دا صیغہ ہے، مراد اللہ کریم دی ذات ہے۔ اللہ آہدے میں کلھا ہم، جیڑھے ویلے ابو بکر دے دل تے ایمان پیا لکھدا ہم، میں کلھا ہم، جیڑھے ویلے عمر دے دل تے ایمان پیا لکھدا ہم، میں کلھا ہم، جیڑھے ویلے عثمان دے دل تے ایمان پیا لکھدا ہم، میں کلھا ہم، جیڑھے ویلے علی دے دل تے ایمان پیا لکھدا ہم، میں کلھا ہم، جیڑھے ویلے معاویہ دے دل تے ایمان پیا لکھدا ہم۔ أولئك كتب في قلوبهم الإيمان۔ صحابی اوکوں آہدن جیکوں اللہ چݨے، اللہ دی چوݨ تے زبان بند رکھی کرو۔ صحابی اوکوں آہدن جیندا امتحان اللہ گھدے۔ صحابی اوکوں آہدن جیندے دلاں تے ایمان اللہ نے آپ لکھ چھوڑیے۔ اچھا، بس ایمان لکھ چھوڑیے، بس؟ اللہ آہدے نہیں، اڳلے لفظیں تے غور کرو۔ اللہ دی قسم ہے، سونے دے برابر تولو نا ول وی گھٹ ہے۔ اللہ نے فرمایا، وَأَيَّدَهُم مِّنْهُ۔ میݙے کے الفاظ نہیں، میں ایں لفظ دا ترجمہ کیویں کراں؟ میݙے ݙیکھو۔ میں اللہ کریم نے انہاں دے دلاں تے اپݨے ہتھ نال آپ لکھ چھوڑے ایمان۔ لکھݨ دے بعد میں اللہ نے کیا کیتے؟ وَأَيَّدَهُم مِّنْهُ، میں اللہ نے ہر صحابی دے دل تے اپݨا رحمت والا ہتھ رکھ چھوڑے۔ کرو ڳالھ، آکھو سارے مرتد تھی ڳئے ہن، کرو جرات۔ تے اتھاں ایم این اے دا ہتھ ہووے کہیں تے، اوندو کوئی اکھ ݙیکھݨ گوارا نہیں کریندا۔ تے جنہاں لوکاں تے رب دا ہتھ رکھیج ڳئے، انہاں دے بارے ڳالھ کرݨ والے ایویں سکھ دا ساہ نہ گھن سڳسن، یاد رکھیں۔ اللہ آہدے میں ایمان وی لکھ چھوڑے، میں آپ اپݨے ہتھیں نال۔ حضرت معاویہ دے دل تے میں اللہ نے آپ ایمان لکھے۔ ایمان لکھݨ دے بعد میں اللہ کریم نے، جیویں ول لکھݨ دے بعد بندہ تلے سٹیمپ لیندے، سائن کریندے، مہر لیندے، اللہ آہدے ول میں آپ مہر لاوݨی ہئی۔ مہر کیا کیتی ہے؟ میں اللہ نے اپݨا ہتھ انہاں دے دل تے رکھ چھوڑے وی۔ اللہ آہدے تاکہ کوئی بندہ بعد اچ ڳالھیں نہ ودا کرے۔ صحابی اگر نہ بچیا تے نماز نبی دی کیویں بچݨی ہئی؟ صحابی اگر ایمان اچ کائنا ریہے ہن، حج کیویں ساݙے تک آئے؟ صحابی اگر ایمان اچ کائنا رہیا، ساݙے تک نبی دا روزہ کیویں آئے؟ صحابی اگر ایمان اچ کائنا رہیا، ساݙے تک زکوٰۃ کیویں آئی ہے؟ اے ساݙی اماں ہے، اے ساݙا ابا ہے، اے ساݙا بھرا ہے، اے ساݙی بھیݨ ہے، اے ساݙی بیوی ہے، اے جنازہ ہے، اے نکاح ہے، اے خوشی ہے، غمی ہے۔ اگر صحابی ایمان اچ کائنا رہیا ہا تے رشتیں دی ونڈ کئیں سکھائی ہے؟ اگر صحابی ایمان اچ کائنا رہیا، اے قرآن دے 30 سپارے کئیں ݙسائن؟ صحابی رسول اگر ایمان اچ کائنا رہیا ہا، اے ہمسائیں دے حقوق کئیں ݙسائن؟ جیڑھے ابے دے خلاف عدالتاں اچ کیس کر کے اپݨے حق ودا لڑدئیں، اے زمینیں دے ورثے تے حق کئیں ݙسائن؟ اگر صحابی رسول ایمان اچ کائنا رہیا ہا، حلال تے حرام دی تمیز کئیں کرائی ہے؟ اللہ آہدے خبردار، خبردار، اپݨا ایمان تے عمل برباد نہ کر، اپݨے آپ کوں سنبھال کے رکھ، انہاں لوکاں دے بارے زبان نہ کھولی کر، جنہاں کوں میں آپ چݨے می، ول میں آپ انہاں دا امتحان وی کیتے می، ول میں آپ اللہ نے انہاں دے دلاں اچ ایمان وی لکھ چھوڑے می، تے آخر اچ مہر دے طور تے میں اللہ نے انہاں دے دلاں تے اپݨا ہتھ وی رکھ چھوڑے می۔ بڑی پیاری بات اڄ میں پڑھدا پیاں کہ روم دی فوج آوے میدان جنگ اچ، سݨائے ذرا، عیسائی آون رومی، آ کر کے مسلمانیں کوں تہس نہس کرن، قتل کرن۔ کوئی مسلمانیں وچوں مرد مجاہد اٹھے، او عیسائیں دا تے رومیاں دا مقابلہ کرے۔ اتنا مقابلہ کرے کہ جیڑھے مسلمانیں دے علاقے تے رومی قبضہ کرن، انہیں کوں چھڑواوے۔ اتنا مقابلہ کرے کہ سارے رومیاں کوں نیست و نابود کرے۔ اتنا مقابلہ کرے کہ غازی اسلام سݙیجے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ لکھدن، اے عیسائیں کوں زیر کرݨ والا مجاہد، اے اسلامی فتوحات کوں وسیع کرݨ والا مجاہد، اے مسلمانیں کوں غلبہ ݙیوݨ والا مجاہد، ذرہ برابر وی کہیں صحابی رسول دے بارے بغض رکھدے تے اللہ دے ہاں ایندا سارے دا سارا جہاد برباد تے تباہ ہو چکا۔ عیسائیں کوں زیر کرنا برباد، اسلامی فتوحات ودھاوݨا برباد، لوکیں کوں، مسلمانیں کوں عزت ݙیواوݨا برباد۔ جے ذرہ برابر وی صحابی رسول دے بارے بغض آ ڳیا، جیندے بارے ذرہ برابر وی بغض آ ڳیا، اوندا جہاد اللہ پسند نہیں کریندا۔ کیونکہ اللہ ہی پسند نہیں کریندا کہ کوئی اللہ دی ونڈ دے بارے بغض رکھے۔ اللہ ہی پسند نہیں کریندا۔ میں ایندے توں اڳوں دلائل ݙیساں۔ اللہ ہی پسند نہیں کریندا۔ صحابی رسول کوں آہدن، جیکوں اللہ چݨے، یاد وی کیتیاں کرو ڳالھیں۔ صحابی رسول کوں آہدن، جیندا امتحان اللہ گھنے۔ صحابی رسول کوں آہدن، جیندے دلاں تے ایمان اللہ آپ لکھ چھوڑے۔ صحابی رسول کوں آہدن، جیندے دلاں تے اللہ آپ ہتھ رکھ چھوڑے۔ ہݨ اڳلے جملے سݨیں ذرا، میرے ݙیکھیں۔ صحابیو، اللہ تعالیٰ دے نعمتاں وچوں سب توں وݙی نعمت ہے اللہ دا راضی ہووݨا۔ اور اے جیڑھی نعمت ہے، اے دنیاوی نعمت نہیں، اے دنیاوی نعمت نہیں۔ اللہ تعالیٰ دے نعمتاں وچوں ٻہوں وݙی نعمت ہے اللہ دا راضی ہووݨا۔ تے اللہ دا راضی ہووݨا، اے آخرت دے نعمتاں وچوں نعمت ہے، اے جنت دے نعمتاں وچوں نعمت ہے۔ اللہ قیامت والے ݙینہہ جیڑھے ویلے جنتی لوک جنت دے اندر لڳے ویسن، اللہ فرمیسی، ہاں بھائی، نہراں مل ڳئن؟ جی ہا۔ کھجوراں مل ڳئن؟ جی ہا۔ دودھ مل ڳئے؟ جی ہا۔ حور و غلمان مل ڳئن؟ جی ہا۔ پارک تے باغات مل ڳئن؟ جی ہا۔ مالک مکان بݨ ڳئے ہو؟ جی ہا۔ اللہ آہدے، اچھا راضی ہو؟ جی ہا، اللہ راضی ہیں۔ اللہ آہدے، میں وی تہاݙے اتے ہک اپݨی وݙی نعمت دا اعلان پیا کرینداں، جیڑھی جنت کے وی زیادہ قیمتی ہے۔ یا اللہ، او کیڑھی ہے؟ اللہ فرمیسی، أحل عليكم رضواني فلا أسخط عليكم منه أبدا۔ اے جنتیو، میں اڄ دے بعد تہاݙے تے راضی ہاں۔ کتنی وݙی بات ہے، میں اڄ دے بعد تہاݙے تے راضی ہاں۔ تساں چنڳے کم کر آئے ہو، بدلے ݙے ݙتم، ہݨ میں اللہ نے جنت بݨائی کیوں؟ میں تہاݙے تے راضی ہاں۔ جی اللہ، اے وݙی نعمت ہے، میرے ݙیکھیں ذرا۔ وݙی نعمت ہے اللہ دا راضی ہووݨا۔ اللہ جنت اچ جنتیں تے راضی تھیسی۔ میرے ݙیکھیں، کوئی نمازی ایسا نہیں جیکوں پتہ ہووے جو اللہ اوندے تے راضی ہے۔ کوئی روزے دار ایسا نہیں جیکوں پتہ ہووے اوندے تے اللہ راضی ہے۔ کوئی سخی ایسا نہیں جیکوں پتہ ہووے جو اللہ اوندے تے راضی ہے۔ کوئی حاجی ایسا نہیں جیکوں پتہ ہووے اوندے اتے اللہ راضی ہے۔ بس ایہا تعلیم ہے، نمازاں پڑھی رکھو، اللہ راضی تھی ویسی، لیکن تھیسی کݙݨ؟ جنت اچ راضی ہے۔ اللہ اتھاں اعلان کریسی، اتھاں کہیں کوں کوئی پتہ نہیں۔ اے غلط آہدن یار، تیݙے تے اللہ راضی ہے۔ نہ، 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 کوئی پتہ کائنی کہیں کوں اللہ راضی ہے یا نہیں۔ آسمان دے تلے، زمین دے اتے کہیں مسلمان کوں پتہ نہیں میݙے تے اللہ راضی ہے یا نہیں۔ صحابی رسول اوں ہستی دا ناں ہے جیندے واسطے اللہ نے دنیا اچ اعلان فرمائے، جیندے اعلان فرمائے، ٹردے پھردے ودے ہن، اللہ نے اعلان فرمائے، زندگی ودے گزریندے ہن، اللہ نے اعلان فرمائے۔ حاجی کوں اپݨا پتہ نہیں، نمازی کوں اپݨا پتہ نہیں، روزے دار کوں اپݨا پتہ نہیں، سخی کوں اپݨا پتہ نہیں۔ جیڑھے ویلے ابو بکر دی واری آئی ہے، حضرت عمر دی واری آئی ہے، حضرت عثمان دی واری آئی ہے، حضرت علی دی واری آئی ہے، طلحہ زبیر دی واری آئی ہے، سعد سعید دی واری آئی ہے، عبدالرحمن دی واری آئی ہے، حضرت عبداللہ دی واری آئی ہے، حضرت معاویہ دی واری آئی ہے، نبی دے یاراں دی واری آئی ہے، حسن و حسین دی واری آئی ہے، حضرت عائشہ خدیجہ دی واری آئی ہے۔ اللہ نے قیامت دی انتظار نہیں کیتی، اللہ نے جنت دی انتظار نہیں کیتی۔ رب ٻول پئے، رب دا قرآن بݨ ڳئے۔ جبریل چا کے آئے، آمنہ دے لال کوں آ کے ݙتے سی، تاکہ صدر دین آلیاں کوں پتہ لڳے، ہندوستان آلیاں کوں پتہ لڳے، شین آلیاں کوں پتہ لڳے، سین آلیاں کوں پتہ لڳے، اتلیاں کوں پتہ لڳے، تلویاں کوں پتہ لڳے، ایرانیاں کوں پتہ لڳے، عراقیاں کوں پتہ لڳے، عربیاں کوں پتہ لڳے، عجمیاں کوں پتہ لڳے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او دنیا کائنات دے شین آلیو، او دنیا دے تجزیہ نگارو، او دنیا دے کالم نگارو، او دنیا دے تبصرے بازو، خبردار، خبردار، جیندے تے میں اللہ راضی ہو ڳیا، تہاݙی کیا جرات ہے جو انہاں تے تجزیہ پیش کرو؟ جنہاں تے میں راضی ہاں، تہاݙی کیا جرات ہے اپݨا تبصرہ پیش کرو؟ جنہاں تے میں راضی ہاں، تہاݙی کیا مجال تساں انہاں دے بارے اپݨا اٹیک کرو؟ تہاݙے لکھے ہوئے کالم بیکار، تہاݙے کیتے ہوئے تجزیے بیکار، تہاݙے کیتے ہوئے تبصرے بیکار۔ اللہ سوہݨے دے ایں تبصرے دے بعد، اللہ دے ایں اعلان دے بعد، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ نبی دی ساری جماعت او جماعت ہے جیندے تے اللہ جیندے راضی ہو ڳئے۔ ٻہوں وݙا فضل ہے۔ صحابی رسول کوں آہدن جیندے تے اللہ راضی تھیوے۔ ابا جیڑھی اولاد تے راضی ہووے تو کیا ضرورت ہے ابے دے خلاف کرݨ دی؟ جیندے تے بھرا راضی، جیندے تے استاد راضی، تو کیا ضرورت ہے؟ بھئی جیندے تے رب راضی ہے، رب آہدے میں معاویہ تے راضی ہاں، توں وت اپݨے تجزیے تے، اپݨے تبصرے تے، تیکوں کئیں جرات ݙتی ہے؟ شیعت نوازی دا اثر ہے۔ تیکوں کئیں ہے کہ بھئی توں اپݨے مافی الضمیر کوں ٻاہر کڈھیں، بغض کڈھیں؟ شاید میݙے رب کوں پتہ ہا جو ایویں تجزیہ آلے، ایویں تبصرے باز، تجزیہ نگار، کالم نویس وغیرہ وغیرہ، نتھو خیرا، ہر کوئی، کہیں کوں اپݨے علم دا ہیضہ ہوسی، کہیں کوں اپݨی حیثیت دا ہیضہ ہوسی، کہیں کوں اپݨی کیڑھی شے دا ہیضہ ہوسی، لوکیں آ کے بغض ظاہر کرݨے، مسلمان قوم وچ دراڑ پیدا کرݨ دی کوشش کرݨی ہے۔ لوکاں نے نبی کریم دی جماعت تے اٹیک کرݨے۔ اللہ نے، واہ قربان تھیواں ربا تیݙی حکمت تے، میݙے رب نے پہلے فیصلہ کر ݙتے۔ اوئے میاں، تہاکوں کوئی ضرورت نہیں زبان کھولݨ دی، چپ رہو۔ جے پچھدے ہو تبصرہ، جے پچھدے ہو تجزیہ، جے پچھدے ہو فیصلہ، میں عرشاں والا رب فیصلہ کر چھوڑیندا پیاں۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ صحابی رسول وݙا ہے بھاویں چھوٹا، بھاویں بنو امیہ دا ہے، بھاویں کوئی ہے، معاویہ ہے یا کوئی ہے، جیڑھا نبی دا صحابی بݨ چکے، اوندے اتے میں اللہ مرݨ توں پہلے جیندیں راضی ہو چکا۔ ڳالھ ختم ہے۔ بلوچکی کیا آہدی ہے؟ ختم ہے یا نہیں ڳالھ؟ بھئی جیلے میں راضی ہاں، اللہ آہدے میں راضی ہاں بھئی، تو کیا ضرورت ہے اپݨے تجزیے ݙیوݨ دی؟ اللہ آہدے میں راضی ہاں۔ اڳلی ڳالھ سݨ۔ صحابی رسول کوں آہدن جیکوں اللہ چݨے، یاد کریندے ٻیٹھے ہو؟ جیندا اللہ امتحان گھنے آپ اللہ، سبحان اللہ۔ تے جیندے دل تے ایمان وی اللہ آپ لکھے۔ تے نمبر 4، ہتھ وی رکھے۔ نمبر 5، صحابی اوکوں آہدن جیندے اتے اللہ جیندیں کیا تھیوے؟ ٻولیندے نہیں۔ کیا تھیوے؟ اڳلی ڳالھ سݨی۔ اے جیڑھی میں ڳالھ کریندا پیاں نا، جے تساں پلے نہ پاتی، بڑا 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 ݙکھ تھیسی۔ اللہ تعالیٰ دا ہک ٻہوں وݙا انعام ہے، کیڑھا؟ چل بھئی بندیا، میں تیکوں معاف کیتے۔ کتنی وݙی نعمت۔ اللہ آکھے، بندیا، میں تیکوں کیا کیتے؟ معاف کیتے۔ میں تیکوں معاف کیتے۔ معاف کرݨا۔ اساں ہݨ جمعے تے آئے ٻیٹھے، لیکن ساکوں پتہ کائنی اللہ ساکوں معاف کیتے یا نہیں۔ ساکوں نہیں پتہ نا، اے تو قیامت آلی پتہ لڳسی۔ لیکن ایں دنیا اچ صحابی رسول واحد ہستی ہے جیکوں اللہ نے دنیا اچ فرمائے، ونڄ اے نبی دا غلام ہاں، میں تیکوں معاف کر ݙتے۔ کتنی وݙی ڳالھ ہے۔ اچھا، راضی آلی ڳالھ سمجھ آ ڳئی ہئی، ولا معاف کرݨ آلی ڳالھ نہ ہی تھیوے، ڳالھ پوری تھی ڳئی ہئی۔ اللہ نے لفظ معافی دا اعلان کر کے وت ساکوں سمجھائے، اوئے انسان بݨو، میں معاف کر ݙتے۔ تساں کون ہو غلطیاں کڈھݨ والے؟ میں معاف کر ݙتے۔ تہاکوں کئیں جرات ݙتی ہے؟ ایں ہن تے ایں ہن، میں معاف کر ݙتے۔ چݨیا میں آ، امتحان میں کیتا، ایمان میں لکھیا، انہاں دی مدد میں کیتی ہئی، راضی بھی انہاں تے میں ہویا، معاف بھی میں کر ݙتے۔ تیکوں کئیں اختیار ݙتے میرے نبی دے صحابہ تے زبان کھولیں؟ تیکوں کئیں اختیار ݙتے میرے نبی دی جماعت تے تبرا کریں؟ رستہ ڳولیندا ودیں، صحابی تے تبرا کر کے وت ایویں پچھتیں ویسیں، وت پچھتیں ول نبی دی حدیث تے تبرا کریسیں، ول نبی پاک دی تعلیم تے تبرا کریسیں، ول نبی دی نبوت تے ڈاکا پیسیں۔ ایویں رستہ ودا ڳولیندیں۔ آہستہ آہستہ پچھتیں ونڄ کے، ول آہستہ آہستہ پورے دین تے ڈاکا پیسیں۔ میں اللہ دی ول توحید تے حملہ کریسیں۔ اتھائیں رک، صحابی کوں نہ پیا چھیڑیں، صحابی ڄاݨے تے رب ڄاݨے۔ نہ پیا چھیڑیں، رک ونڄ۔ کتنا وݙی بات۔ نہ، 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 میرا بھرا، بالکل اجازت کائنی۔ اللہ دے سارا کجھ میں ہی کر چھوڑے۔ کیا بات ہے، اللہ آکھے، چلو نبی دے غلامو، میں تہاکوں کیا کیتے؟ ہݨ اتھوں دلوں سݨائے ڳالھ، کیا کیتے؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، صحابہ، سݨائے ذرا یار، میرے ݙیکھا۔ فلانی عورت کولو روضہ خاخ دے موقع تے چٹھی ہے، او اچا آؤ۔ حضرت علی رضی اللہ عنہ، حضرت بلال رضی اللہ عنہ، حضرت مقداد، ترائے صحابی گھوڑیاں تے ٻہہ کے ویندے پئن۔ جیڑھی جا دا نبی پاک فرمایا ہا، نہ انچ اڳتے تے نہ پچھتے، اتھائیں ملی ہے عورت۔ حضرت علی رضی اللہ عنہ آہدن، بی بی، او عورت، تیݙے کے چٹھی ہے، اُرتے کر۔ اوں آکھے، کیڑھی شے دی؟ حضرت علی آہدن، نہیں پتہ کیڑھی شے دی، بہرحال اے پتہ ہے تیݙے کے کیا ہے؟ چٹھی ہے۔ اوں آکھے، نہیں، پورا ݙسو۔ انہاں آکھے، پورا نہیں ݙسݨا، چٹھی تیݙے۔ اوں آکھے، تلاشی کرو۔ حضرت علی پاک نے اوندے سامان دی تیاری تے تلاشی کیتی، کپڑے شپڑے وی چیک کروائے، اوندا ڳنڈھڑی تے سامان سواری، کشے نہیں لبھی۔ اوں آکھے، ݙٹھے تساں کہ میݙے کولوں چٹھی، کوئی چٹھی کائنی۔ میݙے ݙیکھو۔ حضرت علی رضی اللہ عنہ نے اپݨی تلوار نیام وچوں کڈھی ہے تے آکھݨ لڳن، خاتون، تیݙی مرضی چٹھی ݙیویں یا تیݙی مرضی قتل تھیویں، میں علی تیݙا سر قلم کرݨے ساں۔ اوں آکھے، کملے تے نہیں وے تھی ڳئے، آپ تلاشی کیتی کھڑے ہو، میݙے کولوں چٹھی ہووے ہا تاں چٹھی ݙیواں ہا۔ خیر تے اڳوں حضرت علی دا ایمان سݨ، جیڑھا جواب حضرت علی دا، اوہو جواب اڄ دے اہل حدیث دا ہے۔ رنج نہ تھیا کر، غصہ نہ کیتا کر، دعوت ݙیندا کھڑاں، ذرا سوچ اپݨی زندگی تے۔ حضرت علی آہدن، او عورت، ساݙی اکھ دھوکا کھا سڳدی ہے، ہو سڳدے ساکوں چٹھی نہ نظری ہووے، لیکن دنیا الٹی پلٹی ہو سڳدی ہے۔ ساݙا ایمان ہے، چٹھی تیݙے کے ضرور ہے، کیونکہ ساکوں خبر ݙیوݨ والا امام کائنات۔ ایہو دعوت، ایہو دعویٰ ساݙا ہے۔ تہاݙی مرضی، تہاݙی مرضی۔ لاؤ گستاخی دے فتوے۔ حضرت علی آہدے ہن، نبی بھیڄے، تیݙے کے چٹھی ہے۔ ݙیکھ تیݙی مرضی، مرݨا یا چٹھی ݙیوݨی۔ اوں پتہ کیا کیتے؟ اپݨے والیں دی ڳتھ بݨائی ودی، ڳتھ۔ ڳتھ دے وچ چٹھی ہئی، ٻاہر کڈھ ݙتی ہس۔ حضرت علی ونڄݨ پن، پچھوں آواز ݙے کے آہدی، اوئے علی، اوئے نبی دے یارو، ہک ڳالھ سݨی ونڄو، حیران ٻہوں آں میں، پتہ نہیں تساں لوگیں کوں ہے کیا، اتنا یقین کریندے ہو نبی دی بات تے، چکر کیا ہے؟ حضرت علی آہدن، ساݙا یقین ہے، ساݙا نبی کݙاہیں اللہ دی مرضی دے بغیر ٻولیندا ہی نہیں۔ تہاݙا یقین ہے؟ حضرت علی چٹھی چا ڳئن۔ ہݨ ڳالھ سݨی ذرا، جیڑھی ڳالھ میں پیا کریناں۔ چٹھی چا ڳئن۔ نبی علیہ السلام فرمائے، کیڑھا جوان ہے جئیں چٹھی بھیڄی ہے؟ میکوں پتہ ہے چٹھی اچ کیڑھی شے لکھی پئی ہے، میکوں اللہ نے ݙسائے۔ مسلمان ہے، مسلمان ہے، صحابی ہے، اوں چٹھی بھیڄی ہے مکے ساݙے خلاف۔ کیڑھا جوان ہے؟ کوئی نہیں اٹھیا۔ میرے نبی جی فرمائے، جیڑھا اللہ میکوں چٹھی دی خبر ݙے سڳدے، او اللہ میکوں اے وی ݙس سڳدے جو کون ہئی، کیڑھا جوان ہئی۔ ہاں بھائی، کیڑھا ہئی؟ ہک صحابی اٹھی کھڑے۔ اوں ݙٹھا بھئی ہݨ کم اوکھا ہے۔ اللہ دے نبی میں، اللہ دے نبی میں آمی۔ نبی کریم علیہ السلام دے سامݨے کھڑا ہویا ہئی۔ رسول کریم علیہ السلام حضرت عمر نال ٻیٹھے ہن۔ حضرت عمر تلوار کڈھ گھدی ہے۔ آہدن، اللہ دے نبی، اگر تساں اجازت ݙیو، میں ایندا سر قلم کرݨے واں۔ ایں چٹھی اچ ہے کیا؟ راز آؤٹ کیتے نسی۔ میرے نبی فرمائے، عمر، تلوار اپݨی نیام اچ پا، تیکوں پتہ کائنی، اے حاطب بن ابی بلتعہ ہے، اے بدر دی جنگ اچ شریک تھیا ہا۔ اللہ نے اعلان کیتا ہا، جبریل قرآن چا کے آیا، میکوں آکھیا س، جیڑھے جیڑھے بدر اچ شریک ہوئن، میں اللہ نے انہاں کوں معاف کر ݙتا۔ عمر، سݨو صدر دین آلیو، ایمان ودھاؤ۔ جیڑھے حاطب بن ابی بلتعہ کوں رب معاف کر ݙتے، توں کون ہیں تلوار چاوݨ والا؟ جیکوں رب پچھوں تاں سہی۔ ہاں بھئی حاطب، کیوں لکھی ہے چٹھی؟ رووݨ پئے ڳئے۔ آہدے، اللہ دے نبی، میݙی بیوی مکے اچ، میݙے ٻال مکے اچ۔ بڑا پیار ہوندے بعض دفعہ بندے کوں اپݨے ٻالیں نال۔ میݙے ٻال مکے چ ہن، میݙی ٻڈھڑی اماں مکے چ، میں تہاݙی وجہ توں ہجرت کر آیا ہاں، میکوں اطلاع ملی ہے، میݙی وجہ توں میݙے ٻالیں تے مکے والے ظلم پئے کریندن۔ اللہ دے نبی، مکے آلیں دا مزاج ہے، جے انہیں نال چنڳائی چا کرو تے او وی چنڳائی کریندن۔ میں جنگ دا راز آؤٹ کر کے پرچی بݨائی ہم جو انہیں کوں ݙساں، ہو سڳدے میݙی چنڳائی سمجھ کے میݙے ٻالیں تے ترس کرن تے انہاں کوں مارن نہ۔ میݙے نبی فرمائے، کوئی مسئلہ نہیں، ہے تے تیݙی غلطی، لیکن تیکوں کجھ نہیں سے آہدے۔ کیوں کجھ نہیں سے آہدے؟ اللہ دا نبی اپݨے صحابی کوں کجھ نہیں سی آکھیا۔ حضرت عمر جیہے جوان نے تلوار اپݨی نیام وچ چا پاتی ہے۔ اللہ آہدے وجہ کیا ہئی؟ جتھاں نبی چپ کر ڳئے، جتھاں عمر چپ کر ڳئے، صحابہ چپ کر ڳئے، وجہ کیا ہئی؟ اللہ آہدے، ولقد عفا اللہ عنہم قد غفرت لکم۔ آ میرا پیغمبرا، جیڑھے جیڑھے بدر اچ شریک ہوئے ہن، میں اللہ نے معاف کر ݙتے۔ حاطب کے اگر غلطی ہو ڳئی ہے تے میں اللہ نے معاف کر ݙتے، جیندے کے جیڑھی غلطی ہو ڳئی ہے میں اللہ نے معاف کر ݙتے۔ صحابی اوکوں آہدن جیکوں اللہ چݨ گھنے، صحابی اوکوں آہدن جیندا امتحان اللہ آپ گھنے، صحابی اوکوں آہدن جیندے دل تے ایمان اللہ آپ لکھ چھوڑے، صحابی اوکوں آہدن جیندے ایمان تے اللہ آپ ہتھ رکھ چھوڑے، صحابی اوکوں آہدن جیندے تے اللہ دنیا اچ راضی ہووے، صحابی اوکوں آہدن جیندے تے اللہ دنیا اچ جیکوں معاف کر ݙیوے۔ چل بھئی، تیکوں معاف کر ݙتا۔ آخری تعریف تے میݙا سلام۔ صحابی اوکوں آہدن جیڑھا ایمان دی حالت اچ میݙے نبی پاک دے چہرہ انور کوں ݙیکھ گھنے۔ ہݨ حدیث سݨاواں، میرے نبی سئیں فرمائے، ڳالھ سݨو بھئی، جئیں ایمان دی حالت اچ میکوں ݙٹھے، سݨا ہے خلاصہ، آپ نے فرمائے، جئیں ایمان دی حالت اچ میں محمد کریم کوں ݙٹھے، اوندے اتے اللہ نے جہنم حرام کر ݙتی۔ کجھ رہ ڳئی؟ راضی وی اللہ تھی ڳیا، معاف وی اللہ کر ݙتا، جہنم وی حرام تھی ڳئی، ایمان وی اللہ آپ لکھ چھوڑیا۔ تے ہݨ رہ تیݙا تجزیہ ڳیا، رہ تیݙا تبصرہ ڳیا، کجھ رہی ہے؟ میرے نبی سئیں فرمائے، جیڑھا ایمان دی حالت اچ میں محمد کریم دا چہرہ ݙیکھسی، اوندے اتے اللہ جہنم کیا کر ݙیسی؟ اڳلے جملے سݨیں، بڑے قیمتی۔ تساں آکھسو، اے تاں نبی دی شان ہے نا، جئیں نبی کوں ݙٹھے، او جہنم کے بچے، اصل تاں نبی دی شان ہے۔ اچھا، اڳلے جملے سݨ۔ میرے نبی سئیں فرمائے، جئیں میکوں ݙٹھے، سݨدے ٻیٹھے ہو؟ جئیں میکوں ݙٹھے تے اوکوں کہیں ایمان دی حالت اچ ݙٹھے تے اللہ اوندے اتے وی جہنم حرام کر ݙے۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ جئیں میکوں ݙٹھے، اوندے اتے وی جہنم حرام، یعنی صحابی۔ تے جئیں اوکوں ݙٹھے، جئیں میکوں ݙٹھے، جئیں اوکوں ݙٹھے، اوندے اتے وی جہنم حرام۔ یعنی جئیں صحابی کوں تکے ایمان دی حالت اچ تے تابعی بݨے، اوندے اتے وی اللہ کیا کر ݙتی ہے؟ جہنم حرام کر ݙتی ہے۔ اے میرے نبی دے صحابہ ہن، انہاں دی قدر کر، انہاں دی قدر کرݨ ایمان ہے۔ انہاں دی قدر کرݨ، ٻولو، ایمان ہے۔ پہلا سپارہ ہے، سورت بقرہ ہے۔ اللہ سئیں قرآن اچ میرے نبی کوں آکھیا، انہیں مکے آلیاں کوں آکھ، تہاݙا ایمان میں او پسند کریساں جیویں نبی دے یاریں دا ایمان ہے۔ او کھلے وی ہن، انہاں آکھیا، واہ، اے تاں بے وقوف ہن، نعوذ باللہ۔ بے وقوفیں والا ایمان، نہ گھر دا پتہ ہی نے، نہ کاروبار دا پتہ ہی نے، نہ ٻالیں ٻچیں دا پتہ ہی نے۔ میرے نبی چپ کر ڳئے، صحابہ وی چپ کر ڳئے۔ اللہ نے فرمایا، نہ، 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 اے میݙے چݨے ہوئے، اے میݙے امتحان کیتے ہوئے، میں انہاں دے دلاں تے ایمان لکھے، میں انہاں کوں معاف کیتے، میں انہاں تے راضی ہاں۔ اے میݙے انتخاب تے انہیں تبصرہ کیتے، میں جواب ݙیساں۔ میرے سوہݨے نبی، تساں چپ کرو۔ میرے اللہ نے فرمایا، الا انہم ہم السفہاء۔ حالانکہ رب دی زبان پاک ہے، رب اپݨی زبان تے اینجھے اونجھے لفظ نہیں انیندا، لیکن لفظ رب نے آندن، قرآن بݨائے۔ پتہ ہے کیڑھے لفظ ہن؟ اللہ نے فرمایا، میرا پیغمبر، انہیں کوں سرداریں نوابیں کوں آکھ، تساں بلال تے ابوبکر، عمر، عثمان، معاویہ، میݙے یاریں کوں تے میݙے چݨیے ہوئے کوں بے وقوف آہدے ہو۔ میں اللہ عرش توں آہداں، تساں نواب بے وقوف ہو، میݙے نبی دے یار پکے ایماندار ہن۔ یعنی جیڑھا بندہ نبی دے صحابہ تے جیڑھے لفظ نال حملہ کرے، اوں لفظ نال ولا اوکوں جواب ݙیوݨا چاہیدا ہے، میݙے اللہ دی سنت۔ اوں آکھے نادان ہن، اللہ نے فرمایا تساں ہوسو۔ اوں آکھے بے وقوف ہن، اللہ نے فرمایا تساں ہوسو۔ اے میݙے چݨیے ہوئے ہن، میں انہاں تے راضی ہاں۔ اللہ دی قسم ہے، اے صحابہ اگر دھرتی تے نہ ہوندے تے رب دا دین محفوظ نہ ہوندا۔ اے صحابہ ہی ہن جنہاں نے قربانیاں ݙتن، ہجرتاں کیتن، رتوں رت تھین، وطنوں بے وطن تھین، علاقے چھوڑیے نے، قربانیاں ݙتن نے۔ ساݙے واسطے آئیڈیل ہن، ساݙے واسطے نمونہ ہن۔ انہاں دے بارے زبان خاموش رکھی کرو۔ حضرت سیدنا معاویہ رضی اللہ عنہ کاتب وحی ہن، تے جنہاں دے بارے نبی کریم علیہ السلام فرمیندے ہوندے ہن کہ اے او معاویہ ہے جیکوں اللہ نے ہدایت وی ݙتی ہے، جیندے ذریعے اللہ نے ہدایت وی لوکاں کوں ݙتی ہے۔ کاتب وحی ہن، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے محبوب صحابی ہن، اور آپ دی بیوی حضرت سیدہ ام حبیبہ دے بھائی ہن۔ سمجھو، ساݙے ساریاں دے ماموں ہن، خال المومنین ہن، ساݙے ساریاں دے ماموں ہن، کیونکہ نبی دی بیوی امت دی ماں ہوندی ہے، تے نبی پاک دی بیوی دے بھائی ہن، آپ دے برادر نسبتی ہن، آپ دے سالہ جی ہن، سردار ابو سفیان دے بیٹے ہن، تے نبی پاک دے پیارے صحابی ہن، اور اوندے ایمان وچ کوئی شک نہیں، انہاں دے عمل وچ، ایویں حسن حسین دے ایمان وچ کوئی شک نہیں، علی پاک دے ایمان وچ۔ اہل بیت وی عظمت والے، صحابہ وی عظمت والے، حضرت امیہ وی عظمت والے۔ ساݙا کم اے ہے، اساں انہاں دے بارے زبان چپ رکھوں اور انہاں دی تعلیمات تے عمل کروں، انہاں دے کٹھے زندگی وی انہاں دی تعلیمات دے مطابق گزاروں، قیامت آلے وی اللہ انہاں دے نال تے ساتھ ساکوں نصیب کرے۔ اے اصل ایمان ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔